لب دریا برایت خانه سازم، برای زلفکایت شانه سازم. اگر ترس خدا در دل نباشد، تو را هم مثل خود دیوانه سازم. یعنی دیوانه بنگ می‌زنه. دوستا، یک دونه بیری بود د افغانستان، تازه ورده بود و همین تر یاد نداشت. نان که داخل تندور زد و چقید، گفتی شی ما خودم مخورم. دیگه‌ش که زد بیسته تا پرید، گفتی شی پیش گاو میلم. دیگه‌ش که زد گفت پیش گوساله میلم. آخر خسر مادر دیش گفت خانه تو خراب، مو خود بونم چیز خیلی بخوری. ایش پیش گوساله میلی، ایش پیش گاو میلی، ای مو سه بخوری. دیگه اینا از ما موت شده دیگه، یک در خورده، ما میش ما خودم مخورم. دیگه خیر، من میگم کلا ازی، کلا ازی همیتر نه دیگه، تنها مو قد آقای سروری بخوری. واو! کیل خورده. سلام سلام آقای سروری. سلام سلام جمیله حسنی، چی حال احوال؟ تشکر، جور. Good morning to you and welcome to Brunton Bridge. تشکر، جور باشین آقای سروری. صبح شما بخیر دیگه. صبح شما بخیر. دوستای عزیز، امروز جمیله حسنی ره امروز مو اینجی د picnic point کمده، یک پیرکی پختنه دختر حاجی گنا. اینا رو ما special دعوت کدم از شار پرت آمده تا که اینا قد از مو امروز همی breakfast را enjoy کنه که یک breakfast یادگار شاید مان. تشکر، تشکر آقای سروری. بیشک که انشالله که ای یک یادگار مومنه، به خاطر که مو امی قدر مسافرت یا کمپینگ که کده، دا کمپینگ تا بالی پیرکی نخورده. به خاطر که پیرکی کم ذره جنجال شی زیاده نه، خیلی زحمت داره خدایشی. بازم تشکر از دختر حاجی که اینقدر زحمت مونه، او هم د کمپینگ اینجا. دیگه انشالله که یکی کمپینگ یادگار مومنه که شما همراه فامیل تمام شما را موش کده. واقعا دیگه بلده مو انشالله یادگار مومنه. دختر حاجی کسته ماشاءالله امی دست پخت خیلی عالی داره. زمانایی که ما خانه خسور خو رفتم در اولبه کوتلو، دیگه دختر حاجی اونجی بسیار خوب خیگنه جوشی پخته موکد. وطن بود دیگه، زیادتر هر چیزایی که ده اینجی اونجی نبود نه. امو خیگنه جوشی رو که جور موکد واقعا خیلی عالی بود. و بعض وقتا پیرکی سید و شورکی چیزا جور موکد. دستپخت شی از ریزگی هم قویه. شما در بابت آشپزی خودتان چطوری؟ آشپزی خوبم، برای خود خو مونم دیگه. یعنی اگر تعریف خور از ځان خود کنم هم خوب معلوم نمیدن. خوب برای خود خو استم دیگه. خب، اینا اینجی پیرکی و غیره زوله کده. ما البته در دکان پیرکی زیاد پخته کدم، زوله شی خانما کده زیادتر نه؟ باز شاعر موگه که لب تندور که نان پخته موکنه، دیده نرمک نرمک چیقرا موکنه. یعنی که بعضی کسا نان پخته کدو ره خوش نداره، اور که پختنه نه، او از گیر شی یا میچقه یا منی تندور موره، اون چیقرا موکنه که دخخش نه این نان چی رقم گیروه نه. من تقریبا پیرکی ره خودم جور نکدم خو، ولی ما در بابت دیگه چیزا کم کم آشپزی بلدم. پیرکی ما سوی دیگه یعنی گفته از مرتکش لولک ده بیله. د نظرم پارسال بود که مای روزه د رستورانت سودا موکدین، یالم استه یا نه؟ فی الحال نه، ولی اینه تو خو اینی قدر ساده یه. چطور دوستا؟ نه، خوب شیه، خوب شیه، اما کم ذره د نظرم که امی آرد شی موټه استه، کم نازکتر کنی. ای کسایی که دندو نداره بلده ازونا جور کدم که موټه باید می‌تونه. خو، نرم نرم بخوره. آسو خیدک نه. آره. خو سب که بیل مم یک دست دی. بیا تو یک دنه تو زوله کو، تو چطور زوله نی؟ عالی. مر آبیم نشان داد نه، موگفت فقط از اول که استم گیردی گرد گرد شی لب لب شی ره نازک کنو. بعد از او که ایتر اولټه مونی، ای غول شی آسو نازک موشه. خو، خو، خو. امی گرد از این چیزا مومنه، عموما موټه مومنه. تو مایکای خمین جشتی. خب، شمو د ریزگی هم از این چیزا پخته کدین یا؟ د ریزگی نه به خدا آقای سروری، راست شی بگیم ما خانه ایکه خو ازنا او قدر چیزا نکدم، کار نکدم، آشپزی و غیره نه. فقط امی نامزاد که شدم، بعد امزو امو تر کم کم که ایکه نشان می‌داد یاد گرفتم دیگه. امو که آسیم شده امو یاد گرفتم دیگه. خانه که بوده ما همیشه امی د درس خواندو خیلی مصروف بودم دیگه. صبح که ما رفتم تا 8 خو بودم د کالج و غیره، بعد از او سنتر درس می‌دادم، کلاس کامپیوتر ما رفتم دیگه. روز ما تمام د درس بیگاه بوده دیگه. اوتر د خانه که راست شی بگیم چیز نکدم که ما زیاد ایتر دختری کارنده بوده شم، نه. خو شمو شوهرم که شوهر شم د استرالیا بود، شمو ره خواستگاری کده؟ آن. به به، کی بگه یار من در مکتب و من در سر راه منتظر، چهره‌ی دردانه‌شان از کتاب آید بیرون. توم که د مکتب مورفتی، نفر دیگه خیالم گرد گوشه مکتب بگان راوند قد موترسایکل می‌زد او؟ نه، شوهر مه اینجی بود. خو خو. بهترین، بهترین. اینجی بود، او از اون چی د پاکستان آمده که بس خواستگاری کده. زبردست. اینی هم. ای شد نه؟ آها. اینال ایره پالک شیرما مینشته. ماشاءالله، ماشاءالله. خب، خلاصه هر رقم باشه، فیمیلز کسته در بابت کوکینگ یا چیزا ره شاید بهترین باشه. از مردا کده یا آقایان گفتش، مردا این کم زورتو شد. نه، هر چیز د سر پرکتیس است نه؟ Yes. اینالی امی شیف که موگی، پروفشنل شیف که است، از زن کده مرد زیادتر است. بله، بله. کوکینگ چینلز که آدم توخ نه، آشپزا تمام میل است. ای د سر شوق است اول که آدم د چی شوق داره و دویم هر چقدر تو یک کار که پرکتیس مونی، امو قدر تو خوبتر شده موری. آشپزای میل کسته، وعلیکم، میل ره مگه چیه؟ امو دستایشان خوب تیست داره. تیست داره. او کاکا شریف. ام چاقو ده کجایه؟ بچیم گوشنایه. ما گفتم قد چاقو هم دی آدم نیستی. دوستای عزیز، البته آشپزی آقایان، ما شنیدم مگه آقایان امو تیست دست شی خیلی خوب است زمانی که آشپزی نه، یعنی بهترین آشپزا هم همیشه وقت منی ورلد کسته آقایان بوده، یعنی مردا بوده. مردا است، میل است، آن. ایش درست است. زیادتر شیف کی است، مابین میل است، فیمیل کم ذره تعداد شی زیادتر است. تعداد شی کمتره، ببخشین. دیگه ای د سر هر پروفیشن، هر چی باشه، د سر شوق است اول، که تو د هر چیز که شوق دستی، بس دمزو خوب استی نه؟ ام د شوق و کار مونی، اینالی یک کار که آدم شوق شی نداشته باشه، د مجبوری بوره، بس اوره تا آخر رسنده نمی‌تنه. بله. خب، بریم ما تو اونجی پیرکی پخته کنیم چطور؟ خب. امروز امی بریکفاست را مو خودگون ما کم کم جور کنی تا که بلده دوستام یادگار بمنه دیگه. نه، ایتر که ما اوشنم نفر خیلی زیاده ماشاءالله. مو هم رسیدی که اینجی البته پیرکی را دیگا پخته مکدی، تر سرخ هم است، لبیم درو در میدیه. پیرکی دیگه البته د کو تاوه زیر ازی چوب پیرکی طبعی درو پختک درایی دیگه. جای شمو خالی باشه. اینه که دیگه شم آمد. به به، رنگ سیکو، خیلی عالی. البته پیرکی که د بله گیس پخته میشه، او یک مزه دیگر داره. ای بله چوب که پخته میشه، یک طبعی مزه، بسیار مزه خوب داره. دوستای عزیز، جای تک تک شمو خالی. د ای منظر، د ای جای و ای رقم پیرکی، پیرکیشم پیرکی گندنه وطنی یکدم دیگه، واقعا یک مزه خاص داره. کمپینگ فقط اینمی چیزایش د یاد آدم مومنه. یک وقت ببینه که آقای سروری جوان بود، پیرکی پخته می‌کد و تو خو یک وقت 70 ساله شده، دندان مندان کنده دیگه. جمیله حسنی، ما همی رقم شنیدم که کسایی که زمان آشپزی مونه یا پیرکی پختنه، الکه پلکه شیرها و چیزا مگه باشه، مگه او خیلی ذایقه‌ش خوب مه. ای شمو خاتونو که زمانی که یک چیز میپزین یا پختنین، قد ازو یک الکه پلکه شعر شاعری یا گنگرگ هم مونید یا نه؟ نه به خدای، وطن را خو خبر نیوم، به خاطر که ما هیچ ندیدم نه وطن را. ده اینجا که هستم اگر اگو برنامه است، یک جای اگر دیگ مونی، فقط امو نقل است که خاطر مونه، یک قصه است که مومونی، دیگه اوتر شعر و شاعری کس بلد نیست. آقای سروری یک تنها کس است که ده هر موقع از این شعر تیار کده دیگه. آقای سروری دیگه تو ارشاد دیگه. چند از این؟ بیری. منی ازونه ایل پورته کنه دیگه دوستا. چای سبزم با ایل. ایلم سبز. ایل سیاه است. ای در خوردش. ویش ده خود گون موبیل کنالی فایر نکنه مورا. ایش چای پورته کدم؟ نه، او جوش نیه، جوشه؟ جوشه، آره. این لاله نپود، نه مخره، نه ایل مخره. پالویشن آقای سروری درش چایم دم کده ریه. ده بریم زیادی شاورم اشتری که جوش کنه. او جوش کده دیگه یال چای مینده. دوستا دیگه می او جوش هم مینجی اشتری چای بره بری آتش. او جوش کده دیگه آقای سروری هم چای را انداخت کده که دم شنه. دوستا دیگه نی پیرکی را اگر اوش کنی نی کم ذره د توره گیر آمدی، یار دی موقع آقای سروری کم در خورد. دیگه آقای سروری میگه خیر، ایش خودم بخورم. آره. دوستا، یک دونه بیری بود د افغانستان، تازه ورده بود و همین تر یاد نداشت. نان که داخل تندور زد و چقید، گفتی شما خودم بخورم. دیگه ایش که زد بسیار تا پرید، گفتیش پیش گاو میلم. دیگه ایش که زد گفت پیش گوساله میلم. آخر خسر مادر دیش گفت خانه خراب، مو خود گونم چیز خیلی بخوری. ایش پیش گوساله میلی، ایش پیش گاو میلی، ای مو سه بخوری. دیگه اینا از ما موت شده دیگه. یک در خورده، ما میش ما خودم بخورم. دیگه خیر، ما میگم کلا ازی میترش نه دیگه، تنها مو قد آقای سروری بخوری. آره. دوستای عزیز، اینجا که اوی، چون ایشتور چطور شده؟ این غلچ تیزه ده نظرم، خیلی غلچ تیز شده. صبر، سلر بیرم. نه، این غلچ تیز شده. این تیز شده. غلچ تیز شده، نه؟ پیرکی را درد ده دوستا. مامای خوب بوده. پیرکی در خورده خوده. رسوای دو جهان بود. والله. پیرکی کباب کباب. ای بس لبای از این چیز ممنه. نه، آبی هم می‌بری؟ خب، دوستای عزیز، پیرکی هم پخته شد، بسیار رنگ شی امیزینگ هم ده، کم کم در خورده دیگه، خوب شه. نه، او دوستا، به خاطر که آتش خیلی تیز شده دک، آتش تیز بود، مخصوصا هم غولی از او تاوک تیز بود، بس اینا د غولچ کشته بود، خیلی جلدی امتا که میشتی دیگه در مخوردک. دیگه ایش خو خیره، آقای سروری قد مو بودی دیگه، گفتی خو خیره، میش مو مخری. آره، از مو قصه از بیری لی شد نه، سبیگا که در روی تندور زد و چقید، بیری یاد نداشت. گفتیش خیر خودم مخورم. دیگهش که چقید گفت پیش گاو پورتنم. دیگهش که چقید گفت پیش خوری پورتنم. دیگهش چقید گفت پیش گوساله پورتنم. آخر خسر مادر دیش گرفت، گفت امی مو چیز بخوری، تو ایش گاو دادی، پیشلو تقسیم کردی. اینا لازم کم کم در خورد، مو گفتی خود گون مخوری، از مردم ترس خوردی که یوتیوبرها موترم کم بدنام، گفتش که انزو چانده مور بر نکنه. البته در بابت پیرکی و آشپزی شاعر موگه نه، نگفته که چی میگه. موگه صبای گاه آمدم در خانه تو، واده نماز واده خمیر زده تو. دو دستی نازکک مابین خمیر، صدقه مخورد شرنگ می‌زد روپیه تو. زمانی که در افغانستان بوده، بیری بوده، او دیده اونجا گانه و سلسله و بالی، گفته ده که هر دفعه که تو می نان می‌زنی، او شرنگ شرنگ می‌کنه، اونویش خیلی مزه میده نه. شعر شاعری بسیار دیپ معنا داره دیگه، آدم اگه ده مطلب رو بگیره نه. آره. ده وطن ده نظر ما موتر که شیندرم بخی هم بیری تا یک سال، خبر نیم تا چند سال، امو گانه، امی واسکر وطنی که بود افغانستانی نه، آره. امور تا چند سال بخی مپوشیدک نه؟ اور از این مپوشید که بعضی خانما از آغلای دور میمد، روی بیری ر توغم کد، امو استایل و کش فش توغم کد تا که بیری همیشه وقت امو لوک یا خوبصورت خوب شی معلوم میشه نه؟ از او خاطر امو گانه خو ره او تا یک سال را بیخی شو روز جان شی بود. ماشاءالله. ما شنیدم شو هم قد امزو خو موکد، خدا خبر دیگه. او تر کی توخ کنی مساله گا خیلی خوب شوق بوده، ده یال خو قدر نیه، فقط بیری که است امو تا هفت روز کی است دیگه، بیچاره او تر خاص شوق چیز نیسته. گا خوب بوده ده. منتها هر چیز زمانای قدیم کونه شی خوب بوده. دیده اینالم کم کم اگر جمیله حسنی شمو متوجه شده، ام کلای شالشری و واسکټ پرپی نو زنده شده، دیده؟ بسیار خوب شی معلوم میده. نه، خیلی خوب. امی رسمای کونه کی استه، اسپشلی امی لباس هزارگی، امو تمام چیزا دریز از نو تازه شده رهی استه. مردم واپس روی سن امو طرف کده رهی نه؟ بله. که خیلی کالای شال استه، کالای امزی دو دامنه استه، ازنا تمام آمده. بس امی جیولری افغانستانی کی استه از هزارگی، اونا تمام مردم اینال دوباره خیلی روی سن او طرف کده. بس می‌خواین جور کنن امزنا باب شه، which is good که امی رسم هزارگی از مو تازه شده رهیه. بس ای که هزارها د مختلف کشورا استه زندگی مونه، بس دیگه مردم هم باید اوش کنه از ای ثقافت از مو، از کلچر از مو آشنا شنه. بله. خب دوستای عزیز، شمو اگه امی ویدیو رو توخ کدین، شاید یک بلوک نفرا کامنت کنه که جمیله حسنی چکه اینی تورا گفت، چکه اینی تورا گفت یا موشنه گفت. جمیله حسنی یک دختری که در پاکستان در دنیا آمده، یعنی پاکستانیه کمپلیتلی. یک نفر که در ایران پیدا شنه، او لفظای ایرانی گډ موشه قد توره شی. یک نفر که در پاکستان پیدا شنه، او پاکستانی دیگه، یعنی او پاکستانی توره موگه. ما کامنت های ازنا رو مینگرم، بعض وقتا نفرا گیر میده که تو آزره چکه اینی تر نموگی. خب ای شاید خبر نداره، او رقم که ما افغانستان خبر دارم، اینا اوش ید نکده. تو افغانستان ره اوش نکده، نه؟ نه، ما اوش ید نکدم آقای سروری. ما خودم د پاکستان پیدا شدم. اول که بوده مو خودم مو د مری‌آباد زندگی می‌کدی، بس بعد از او د بروری آمدی دیگه. ما امونجی پیدا شدم، کته شدم، وطن را تا بال ندیدم افغانستان، که افغانستان چطور استه. خوش داری یگان دفعه بوری؟ خوش درم، خوش درم. پیش امزی طالبانم که بوده دیگه خیلی شوق داشتم. همرای هزبند خو مو گفتم شریف جان را که یک دفعه بوری د افغانستان، نه، د افغانستان بوری اوش کنم، خیلی دوست درم. امی هزبند از تو بسیار لکی آدم، تو چقدر خوب آشپزی یاد داری. زمانی که تو اگون چیز پختنی، هزبند تو بلده تو اگون شعر شاعری هم مونه؟ نفری است که کم ده شعر شاعری علاقه داشته شه، نه؟ نه، به خدا اوتر شعر شاعری خو بلد نیسته، بس امو که اگر خوب شی آمده بس یک تعریف مونه. تعریف مونه. ایتر مثل شمو وری شعر شاعری بلد نیسته. ما بلده دختر حاجی که زمان پیرکی را خیلی خوب شفتنه، اگر لب تندور باشه یا اگر تو ده وطن امرای هزبند خو یا امرای شریف جان اگر رفتی، او را بگی که زمان تو لب تندور ششتی، شعر بلده تو بخوانه که شاعر موگه که لب تندور چر قد ششته خو توخ کو، بلبلی گز صبا خنده خو توخ کو. لبای تو طاقت بوسه نداره، افت افت کده ای چای خورده خو توخ کو. صبایگاه آمدم ده خانه تو، تاشه شده تای لاټه خو توخ کو. دیشو گفتی که تای باغ میاییم، علی یار جان دروغ گفته خو توخ کو. منتها امی شعر شاعری هزارگی همیشه در پشت از او یک صحنه است. بعضی صحنه‌های عاشقی که تیر شده، اونا رو در قالب شعر اینا کسه جور کده دیگه. خب، تشکر که شمو امو دعوت از مو رو پذیرفتی، در پیرکی خورده آمدی. شمو در لنچ هم دعوت هستین که لنچ ما خود ما شاید بریانی جور کنیم امروز بلده شم. بیشک که بریانی پاکستانی جور نین دیگه شما. خیلی خوب شی. بله، ما اونمو تا بریانی پاکستانی جور نیم، در لنچ هم دعوت مونم. اگه اینجا بدین، هستین، ما خبرم یک روز دو روز شما هستین، بس در لنچ هم باین. انشالله، انشالله آقای سروری، تشکر از این مهمانی شم دیگه، خدای شی. پیرکی چطور بود پیرکی؟ پیرکی آقای سروری، صبر کم تیست کنم. انمی داره بیچاره هزبند ما آورد ددک، د توره گرفتار شدی دیگه، تا بال امی ر نخوردم. بیل اول دای شریف جان استه، امی ر مزه کنم که چطوره. بسیار خوب شنده. خیلی خوب شی. ایم که ای ویو را که توخ نی، گپی امزی غلط ده یاد آمد. موگه شما پورا خانوار شما چیز این ڈرامه این. خلاصه دمی ویو، دمی جای، دمی آو، امی پیرکی واقعا خوب میچسپنه. نه، خیلی واقعا. اینالی اموتر گفتم ما وطن خو هوش نکدم، اما امیتر اندازه می‌زنم شاید هم جاغوری مثل امی جای بری بوده. شاید امیتر آب که میشنویم از قصه مادر می‌زنه که قصه نه، میگه ایتر چشمه بوده دیگه. اینی هم توخ نی، امی لبی آو استه، مو درس پیرکیه که برای اجاق، چیز موگه مورا، دیدگو. دیدگو. برای دیدگو دون مونجی تاوه اشته دیگه مو پیرکی پختنیم، گرم گرم خورده ری، ماشاءالله خیلی خوب مزه میده. واقعا دریام کسته شاعر که بگه که لب دریا برایت خانه سازم، برای زلفکایت شانه سازم، اگر ترس خدا در دل نباشد، تو را هم مثل خود دیوانه سازم. یعنی دیوانه بنگ می‌زنه دیگه.